تس ونی بو تنس دیت انت ها می تان دی جان کتاب پت پرست سر من تن سوال یت مدر می بار دار سنس سب می گو قصور ماتر ما اس ما ماتر روان ان اس به سر پیدا کو پیچا کو پانا فون رپورت و تان اس مس پد بس یو کوچ دس فون نو دگی سی بی سی پن ساتیا دگی پیشن اس فون نو دگی چه ضرور ا چاچک می نش کو سر والا پد بس کم دس ساجن ما چی کرا ما سر یل پڑے نو ما با چایل گو نا پن Pesal like you, here is it. It's number one, it's two dollars. Baba came over to the owner and said, I'm going to go. But the great year was a hesitation, but the door comes in the equal. But it was all I had me look with me, which is silent in a child. What am I? جب اس یو کوچ اور ہے ارمی لوک لے چلنے بجے سہل نہیں نہ چلنے تو تو لگا نے ابو لائف کو کوئی ازا مو کو کا اے میں اوتا میں نے مین اس پٹ کو سائن اس ڈریس اس پٹ ہے ڈریس لگی تو سان دا میں نے ڈریس اس پٹ گوڈنس کا تھا نا دپے دپے سی پی ایل شاٹی بھر نہیں بندرے اندرے مو چم یا کیا راجن ما کی کھڑا مس رہی ہے پڑے میں محبت رہی ہے بعد بس یو کوچ لگی ہوئی پنسے پن کی سی جی سا چا پی سی سو تو چا بعد سے مائی پیٹ ڈائر پر ڈر ہے نیری اسکیٹر چھو نیری ساجن مچھی کھڑا مست رہی پڑھائی میں محبت رہی گو پتہ بس ماشل صاحب ہوں تین سوال ہے اکنا گئی نہیں بال جارو بس ماشل صاحب ہوں نہیں بخش ہوں گئی ماں پھارا مانا نسلی بس اس موسن چی آنیا نیز کیا ڈیلی موسن یہ لیے نا بھائی بس اور آئی آرمی روپے چاہنے بجے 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 چاہنے